نسال الله يكونوا من الموحدين يا شرب ويقطعون روسهم ان شاء الله، ازود لسه على ازود كمان، او الراس هو اللي حطه والله هو اللي يشيله. يقطعون راس منو؟ الكفار المرتدين، كل من يخون دينه، كل مين يمشي غلط. ما حدا قاعد يصلي وجوه قصوه، ما حد، ها ما كان استخبارات او يأذي الأقوى. قولي شيء، شو اختي؟ الحمد لله نحن قويين، ودينا هذا الدين، الدولة الإسلامية إن شاء الله باقي لقيام الساعة، لقيام الساعة. إذا مو نحن وأزواجنا وأبهاتنا، سلامة أولادنا، الحمد لله للموت، للموت. لا تفكروا تنتهي، لا تفكروا أبدا أن تنتهي دولة إسلامية أو أني متمكنة. الحمد لله رب العالمين، بأي كل مكان، بكل مكان عم نسمع صولات وجولات بالدولة الإسلامية. لا تحكين كل شيء، ترى هذا كله راح يقع بروسنا احنا. ما يقع بروسنا غصبا عنهم، لأن الشيء بس اصبري يا امي، هو هذا جاي يسويه، يصوره ويوديه حتى يحرها علينا احنا. لا لا لا، انا بنقل الشيء اللي بيصير. لا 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 لا، انا زلمه ما دخلني بهالقصص، انا انقل الواقع، نعم. صحافة وعم نوجه لها كل اسم أخت موحدة. ايه تفضلي. موحدة، موحدة، ها كل اسم أخت موحدة، وأطفالنا وأرواحنا كلها في سبيل الله.